اسلام عليڪم، اوهان ڏسي رهيا آهيو شاهين ريڊيو نيٽ ورڪ ڳڙهي ياسين ۽ مان آهيان شاهين سنڌي ۽ اڄ اسان سنڌ جي تمام بهترين سيبتي شاعر سائين مشتاق بخاري جي ڳوٺ لونگاڻي پهتا آهيون. اڄ عيد جو ٻيو ڏينهن آهي ۽ پهريون ته اوهان سڀني کي عيد جي ٻئي ڏينهن جون لک لک مبارڪون هجن ۽ هڪڙي اها دعا ته شل ڏک اوهان کان سدائين ناراض هجن ۽ خوشيون اوهان جون ٻنين جيان سدائين کلندي سهي اچن. اڄ اسان جي وچ ۾ شاعر سائين مشتاق بخاري ته موجود آهي پر سنڌ جو هڪڙو ٻيو سهتو راڳي طاهر عباس به اسان وٽ موجود آهي. اسان جي سنڌ جو اهو شاعر آهي جنهن کي سنڌ جي تقريبن سمورن راڳين ڳايو آهي ۽ هن جا ڪلام جيڪي آهن اهي ريڊيو، ٽي وي تي ڏاڍا پاپولر ٿيا آهن ۽ طاهر عباس جو شمار به سنڌ جي انهن نوجوان راڳين ۾ ٿيندو آهي جيڪي دل سان ڳائيندا آهن ۽ دل جو آواز بڻجندا آهن جيڪي اسان جي ادمن جو آواز هوندا آهن ۽ اهو آواز آهي طاهر عباس ڪٽور جو. ۽ اڄ سائين وٽ اسان آيا آهيون سائين مشتاق بخاري صاحب وٽ ۽ طاهر عباس کان ٻڌنداسين ته طاهر عباس اسان کي ڇا ٿو ٻڌائي. سڀ کان پهريان سڀني کي السلام عليڪم ۽ سڀني کي عيد جي ٻي جون مبارڪون هجن ۽ جيڪو آهي سائين شاهين جي مهرباني آهي تمام گهڻو ڪجهه ڳالهايو سو ائين ته ناهي پر جيڪو حال آهي. اسان کي گڏ ڪرڻ وارو سائين مشتاق بخاري آهي. سائين مشتاق بخاري سائين تمام معنيٰ پيارو دوست ڀاء اسان جو سائين شاعري جيڪا آهي تمام ماشاءالله سائين پاڻ مشهور شاعر آهي سنڌ جو بلڪل ڪنهن به تعارف جو محتاج ناهي سائين جو غزل ڳايو مون هڪڙو سنڌ ٽي وي لاء سو چاهيندس ته اوهان کي ٻڌايان. جي. هر دعا ۾ سدا مون ته توکي گهريو پنهنجي رب کان مٺا مون ته توکي گهريو هر دعا ۾ سدا سونهن ۾ گهٽ نه ها تنهنجي پر مٽ نه ها سونهن ۾ گهٽ نه ها تنهنجي پر مٽ نه ها مون کي گهرندا هئا مون ته توکي گهريو پنهنجي رب کان مٺا مون ته توکي گهريو. هر دعا ۾ سدا. جن آ مون کي ڇڏيو، جن کي مون آ ڇڏيو، جن آ مون کي ڇڏيو، جن آ مون کي ڇڏيو، تن کان ڪر تون پڇا، مون ته توکي گهريو. جن آ مون کي ڇڏيو، جن کي مون آ ڇڏيو، جن آ مون کي ڇڏيو، جن کي مون آ ڇڏيو، تن کان ڪر تون پڇا، مون ته توکي گهريو، پنهنجي رب کان مٺا، مون ته توکي گهريو هر دعا ۾ سدا. تنهنجو مشتاق مان ڪيئن ٻئي کي گهران تنهنجو مشتاق مان ڪيئن ٻئي کي گهران. هر گهڙي دلربا مون ته توکي گهريو. هر گهڙي دلربا مون ته توکي گهريو. پنهنجي رب کان مٺا مون ته توکي گهريو. هر دعا ۾ سدا مون ته توکي گهريو. پنهنجي رب کان مٺا مون ته توکي گهريو. واه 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 سائين.